السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أصدقائي. Hello everyone, I hope you're all doing well. أتمنى أن تكونوا بخير. Welcome to my channel English with ميساء. أتمنى أن تتعلموا الإنجليزية في قناتي بطريقة سهلة وممتعة وبسيطة وأن تستمتعوا في القناة بإذن الله. لكن لدعمي لا تنسوا بالاشتراك في القناة، الضغط على زر لايك وكتابة تعليق، ولما لا مشاركة الفيديوهات مع كل أصدقائكم لتعم الفائدة. So today inshallah our first lesson is about vocabulary، يعني سنتطرق إلى مراجعة البكالوريا، دروس البكالوريا مع بعض، وسنبدأ بوحدة ethics in business. أول درس في وحدة ethics in business أردت أن يكون vocabulary، يعني قبل البدء بدروس الجرامر القواعد اكسترا، يعني أظن أن الفوكابولري أو المفردات هي من أهم الأشياء. وقررت أيضا أن نعطيكم الكلمة الفيرب تاعها، الاسم تاعها، والصفة تاعها، يعني الفيرب noun adjective. علاش؟ لأنه على بالنا بلي كاين تمارينات في البكالوريا يعطوكم أن تابلو، تابلو فيه فيرب noun adjective نورمالمون تعرفوه. دونك انا باش هكا نحي لكم الشك انه نعطيكم كلمه، نعطيكم الناون تاعها، نعطيكم الادجكتيف تاعها، ابخي نتوما حفظوها كيما تحبوا. اسكو فهمتوني؟ اللي ما فهمنيش يكتب لي في التعليقات اي سؤال عندكم. سنبدا بالكلمه الاولى اللي هي تو كوربت. تو كوربت اللي هو يفسد، الناون ديالها كوربشن، الادجكتيف كوربت. تو اكسبلويت يستغل، الناون تاعها exploitation، adjective exploitative. to violate ينتهك، violation، violated sorry adjective. الverb to produce ينتج، noun تاعها production، product، producer. adjective productive، produced. to associate يساعد، association، associate. noun adjective associated. to act ولا to activate يعمل، noun action، adjective active ولا acting. كي يكونوا زوج كلمات ولا ثلاثة خيروا واحدة حفظوها وسيبوا. to affect يؤثر، noun affection، adjective effective ولا affected. to expose يعرض، exposition، exposure، exposition. هذا noun، adjective exposed. to imitate يقلد، noun imitation، imitator. adjective imitative أو imitated. to educate يعلم، noun تاعها education ولا educator. adjective educative، educational، educated. تخيروا وحدة فيهم وتحفظوها. دونك هنا باش يروح لكم الشك في التمرين تاع لو تابلو هذاك اللي يعطوكم فيرب ناون و ادجكتيف. اشاك فوا تلاميذ ما يعرفوش واش نديرو، واش ندير الناون، واش ندير الادجكتيف. انا نعرف الكلمه بصح ما نعرفش الادجكتيف تاعها، ما نعرفش الناون تاعها اكسيتيرا. تما هنايا نحيت لكم الشك، عطيت لكم كل كلمه فيها لو فيرب، لو نون و الادجكتيف. اوكي. تو ترانسليت اللي هي يترجم، noun translation ولا translator. adjective translated، translatable. to specialize، to specialize يخصص، يعني يختص في أمر ما، noun specialization، speciality، specialist. adjective specialized. to qualify يؤهل، noun qualification، adjective qualified. abduct يخطف، يسلب حاجة هكذا، noun abduction، adjective abducted. to prevent يمنع، يمنعك من شيء ما، noun prevention، adjective preventive. to collaborate يتعاون، يعني شركة تتعاون مع شركة ولا مع شخص، noun collaboration، verb adjective collaborative. to expect يوقع، يتوقع، noun expectation ولا expectancy ولا expectance. adjective expective، expected، expectable. to deceive يخدع، deception، deceiver. noun adjective
deceptive. To decide, يقرر. Decision. Noun. Adjective. Decisive. To evade, يتجنب. Noun. Evasion. Adjective. Evasive. To include, يضمن, يعني يدير حاجة ضمن حاجة. Noun. Inclusion. Adjective. Inclusive. To abuse, يستغل بطريقة غير مليحة, يعني طريقة عيانة. Noun. Abuse. Adjective. Abusive. أسكو فهمتو يعني؟ اللي عنده سؤال يكتبهولي. Verb. To progress, يتقدم. Noun. Progression ولا progress. Adjective. Progressive ولا progressing. To differ, يميز. Differentiate. Noun تحا difference ولا differentiation. Adjective. Different. To engage, يشتغل في أمر ما, ينجاجي في حاجة. Noun. Engagement. Adjective. Engaging ولا engaged. To employ, تخدم واحد عندك. Noun تحا employment. Employer اللي هو الخدام. Employee اللي هو ملشي. Adjective. Employable. To develop, يطور. Noun. Development. Adjective. Developed. To measure, يقوم بإجراءات. Noun. Measurement. Adjective. Measurable ولا measured. To tolerate, يتحمل. Noun. Tolerance. Adjective. Tolerant. To perform, يؤدي. Noun. Performance. Adjective. Performed. To offend, يهين. Noun. Offense ولا offender. Adjective. Offensive. Offended. Offending. To influence, يؤثر. Influence. Noun تحا يؤثر. Adjective. Influential. To finance, يعني يمول. Noun. Finance. Adjective. Financial. To vary, يتفاوت, يعني يوجد العديد من الأمور. Noun. Variety. Adjective. Various. Varied. Varying. Variable. يعني يوجد العديد من الكلمات. انتم ما وش ديروا, تحكموا كلمة واحدة هي اللي تحفظوها, واللي عنده القدرة باش يحفظ يحفظهم كامل. Why not, تحتاجوهم سواء في فهم النص, سواء في كتابة الفقرة, سواء في الإجابة على الأسئلة. يعني vocabulary is number one. Vocabulary هو أهم حاجة في الإنجليزية, يساعدك في كل شيء, في فهم النص, في الإجابة على الأسئلة, في فهم الأسئلة, في كتابة الفقرة, في كل شيء. اللي عنده أي سؤال ولا ما فهمش كاش كلمة ولا حبني ندير له جملة, يعني مثال باستعمال كاش كلمة من هادوما, يكتب لي في الكومنتار, اكتبوا لي في التعليقات. نكملوا. To economize, يقتصد. Economy. Adjective. Economic. To manufacture, يصنع. Noun. Manufacturer. Adjective. Manufactured. To harm, يؤدي. Noun. Harm. Adjective. Harmful ولا harmless. To care, يهتم. Noun. Care. Adjective. Careful ولا careless. To counterfeit, يزيف. Noun. Counterfeit. Counterfeiting. Adjective. Counterfeit. To benefit, يستفيد. Noun. Benefit. Adjective. Beneficial. To behave, يتصرف. Behavior. Noun. Behavior. Adjective. Behavioral ولا behaved. To account, يحسب. يحسب جاية من الحساب. Noun. Account. Accountant, محاسب. Adjective. Accountable. To labor, يعني تشغل إنسان عندك. Labor اللي هو العمل. Okay. Adjective. Laboring. To fake, تزيف حاجة. حاجة fake, تزيفها. Noun هي fake, حاجة مزيفة. Adjective. Fake. هذه أسهل كلمة, يعني fake fake fake. كما قلت لكم, أي واحد فيكم حبني نستخدم كاش كلمة من هذه الكلمات في كاش جملة ولا مثال ولا, اكتبوا لي في التعليقات كل الأسئلة ديالكم
نو no بروبلم، اكتبوا لي في التعليقات بعض الافكار حول فيديوهات راكم حابين نديره لكم باش نشرح لكم اكثر واكثر حول يعني مواضيع البكالوريا، وش يطيح لكم في البكالوريا الى اخره. نو بروبلم، اي ام هير تو هيلب يو ان شاء الله. جوزو الى كلمات اخرى، لا تنسوا كتابه هذه الكلمات، حاولوا تجسدوهم في جمل الى حابين نتوما تكتبوا امثله وانا نصحح لكم الامثله تاعكم. نو بروبلم، اكتبوا لي في التعليقات الامثله باستخدام هذه الكلمات اللي قريناهم اليوم وانا ان شاء الله نصحح لكم في التعليقات باذن الله. نمر الى كلمات واحد اخرين، تو فورج. تو فورج اللي هو تقلد حاجه، بصح تقلدها بطريقه روعه، اوكي، يعني وكأنها طبق الأصل مع لافغي. noun forge، forgery، forger، adjective forged. to copy يقلد أيضا، noun copy، adjective copied. to respect verb وهو يحترم، noun respect احترام، adjective respectful ولا respectable. to save وهو ينقذ، يعني تنقذ حاجة، noun safety، adjective safe ولا saved. to access، access اللي هو تدخل في حاجة تصل إلى شيء ما، noun access، adjective accessible. to value، to value اللي هو يقيم حاجة، يعني تقيم حاجة، noun value، adjective valuable، valuing ولا valued. to succeed ينجح، noun success، adjective successful. وإن شاء الله كامل تكونوا successful، قولوا آمين، إن شاء الله كامل تكونوا successful people who work hard to help their society. وإلى هنا يعني نوصلوا إلى نهاية الفيديو، إن شاء الله يكونوا عجبوكم الكلمات، إن شاء الله يكونوا جوكم سهلين وفهمتوا الشرح ديالي. حاولت أني نجيب لكم أهم الكلمات المتعلقة بهذه الوحدة Ethics in Business. إلى عندكم أي سؤال مهما كان ولا فكرة حابين نديرها لكم كفيديو، no problem، اكتبوا لي في التعليقات، ولا تنسوا دعمي بالاشتراك في القناة، ضغط على زر لايك، كتابة تعليق مشجع، ولما لا مشاركة الفيديو مع كل أصدقائكم. Thank you so much، واللي وصل حتى لهنا I wanna thank you. Thank you so much for supporting me. And I hope that you enjoyed your like short trip in my channel. Thank you so much. And see you in the next video, inshallah. أراكم في فيديو قادم بحول الله. وسنبدأ أول درس في القواعد متعلق بـ Ethics in Business.